اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد. پیارے نبی کی ذات پر پیارے نبی کی ذات پر رب کا درود ہے پیارے نبی کی ذات پر رب کا درود ہے سرکار دو جہان پر سرکار دو جہان پر سب کا درود ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم. زهرا پہ بھیجتے جو سیدہ پہ بھیجتے جو درود و سلام ہے سیدہ پہ بھیجتے جو درود و سلام ہے سچے غلام مصطفیٰ ہے سچے غلام مصطفیٰ ہے نیک نام ہے. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللهم صل على سيدنا ومولانا محمد. اللہ کے شیر حیدر قرار پر درود اللہ کے شیر حیدر قرار پر درود حضرت حسن حسین کے حضرت حسن حسین کے کردار پر درود. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا علي وسيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى صحبه وبارك وسلم. زينب کی بارگاہ میں زينب کی بارگاہ میں سیدہ کی بارگاہ میں سلام نیاز ہے زينب کی بارگاہ میں سلام نیاز ہے جو مرتضیٰ کی لاڈلی جو مرتضیٰ کی لاڈلی سیدہ کا ناز ہے. اللهم صل على سیدنا و مولانا محمد وعلى سیدنا علی و سیدنا
سيدتنا فاطمة وسيدتنا زينب وسيدنا حسن وسيدنا حسين وعلى آله وصحبه وبارك وسلم.